جی، جی صاحب، آ ترا فائل جمع کتو ایر کتو، جی صاحب، جی۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ صاحب ءَ گونا منا کارے یا۔ چے کارے؟ منی وتی کارے صاحب ءَ۔ نہ تو کار ءَ گوشے گڑا من صاحب ءَ جست کناں چے کار؟ منا صاحب ءَ گونا ملگی ءَ ضروری کار۔ کار ضروری ہے، لیکن منا حال تو بدے چے کارے، من ترا توکا برا نا با۔ ترا حال دیگ ءِ ضرورت، منا وت ملگی صاحب ءَ گونا۔ تو منی کو ملت ہے نا؟ آؤ۔ منی کو ملت ہے، بس من ترا صاحب کو ملت، منا کار صاحب ءَ گونا ملگی ہے، ضروری ہے بلے۔ منا ملگی صاحب ءَ گونا۔ ہاں، وقار چیے، چیے، چیے با؟ صاحب، ملگی منا تئی گونا ضروری۔ بلی، بلی، وقار اندر نے۔ صاحب آئے نشتہ نا، بیچارے۔ چارتے؟ بس برو۔ اے نہ، نہ، بلی، بلی، کے وقار بلے کا نندار نے۔ بیا، ابا، بیا۔ ہاں، بچے حال ہے، چونے طبیعت؟ شکر ہے۔ خیر خیریت ہے؟ خیریت ہے با؟ صاحب، منی چک چیا کار نہ کنا؟ وجہ چی ہے صاحب؟ اے نہ، تئی چک کار نہ کنا، ایشی تو منی چے واسطے تو منی کرا اتکگے؟ صاحب، ووٹ ما ترا داتا، وتی مسئلہ آنا تئی کرا ما گوشے، دگہ کیا بگوشے؟ اے نہ، تو منا اے بگو، تو وتی چکا روچے چکا دے؟ صاحب، روچے 200 روپے وتی چکا دئیگ ءَ، سے ٹیم نان ورگ ءَ، ٹچ موبائلے گتا داتگ ءَ، بلے انگا کار نہ کت۔ اناں چکا تو 200 روپیہ روچے دئے، سے ٹیم نانی دئے، تو نی ٹچ موبائلے گتا داتا۔ تئی چک کجا چہ کار کنتے؟ اناں تئی چک کار نہ کنت تو منی چی غلطی ہے؟ وقار! جی سر۔ ادا بیا اشکاشی ابراں۔ جی۔ چکا وتی داں 200 روپے روچے۔ سبحان اللہ۔ سئے ٹیم نانی داں۔ ماشاءاللہ۔ آئی جیبا ٹچ موبائل کتا داتگی۔ نیشی منی چک کار نہ کن۔ نی تو بگوشی بھائی۔ تو انچو سہولتاں چکا دئیگا ہے۔ تو گڑا منا بدے ایشانا۔ منا پالین وتی کرا۔ منا موبائل بدے۔ منا پیسہ بھی 200 روپے روچی۔ منا پالین وتی کرا۔ من ترا الٹا کمائنا دیاں۔ بری وجہ۔ منی چک گڑا کار چیا نہ کا؟ ہاں؟ میں کار پر، میں نے ردے لٹ کار چیا نہ کا منی چک؟ ردے لٹ پر، میں تم نے واجہ، بے آرام سرا برو۔ کبے گیٹا بند کرو نا با۔ جنے مردم کے منی کرا یار۔ چکا گنوک کو دی پہ یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ صاحب ہم دے؟ خیریت ہے؟ ہاں، کمو منا صاحب کو ملگی ہے۔ خیر ہے؟ ایمرجنسی کار ہستے۔ کار ایمرجنسی منا بگو ملنا صاحب کو مترا۔ منا آئی گنا الگ وت ابر کنگی نا۔ تو منی کو الگ مل، تر سوپ صاحب کو الگ مل لینا نا۔ تو منا مل تو نا، نہیں منا صاحب نہ مل۔ تو ملگا جاتے نا۔ ہاں۔ اے چی چو؟ ریموٹ ہے؟ ریموٹ نہ لوٹی، ہاں۔ سمجھا کھانا۔ صاحب کو مل لگی ترا نا؟ ہاں۔ اور مل لگے واسطے مل لگے واسطے نہیں، تسبیح پہ چلے نا، میں تیرا مسجد ترا ہوگا۔ اے یار، تو نہ سمجھ گئے یار۔ ہاں۔ چائے پانی، چائے پانی۔ چائے پانی، ترا تنا وتا۔ برو، اودا سلیم ہوٹل چائے بھی ہستے نا، پانی بھی ہستے۔ منا خالی صاحب کو نہ ملنا ہے۔ ترا میں صاف صاف بگوشا چیئے مسئلہ نہیں۔ صاحب کو مل لگے واسطے چی لوٹی؟ چی لوٹی؟ رشوت۔ چیزے دے، روے۔ اے گناہ ہے۔ اللہ گناہ دا۔ چی کار صاحب، کار نہ گوشے منا؟ آ ایمرجنسی کار منا، یہ گناہ الگ۔ چے ابرے چیئے وقار، چے بیتا؟ رشوت دے گے منا؟ تو بولی ما رشوت ضرور کے۔ انا صاحب، چو کنے گیا؟ چو متارا گوشگا تا مگو جلدی جلدی بگوش۔ صاحب، چیئے؟ چے بیتا، چے ابرے؟ نا صاحب، اصل چنچا تو ما چونی شریف مردم ہے، چونی شریف گواہی مردم بہ گیا تھا۔ ما گوشا صاحب گوشو نا مل لگی۔ ما ترا مل لینا نا، اچھا رشوت دے گا لگے۔ تو بولی ما رشوت زیرو کے مردم تمہارا بدنام پہ کر۔ صاحب رشوت دے صاحب۔ سمجھے صاحب چے چے۔ میرے نام برو، برو تو برو وقار۔ خیر، خیر وقار برو نندو۔ چو دروگ بندگ ءَ۔ چونیں مردمے تو داشتا۔ وت در چش کنگ ءَ۔ مگو چی اے؟ چی چائے پانی؟ چی رشوت خوری، چی گناہ اے؟ اے وان چو۔ چے کنگ ءَ وقار، چے کنگ ءَ؟ گوشتا دروگ بندگ۔ تو چونیں گوشتری اے؟ چی بیت؟ اے چے جاشو؟ ہاں، برداشت کا، برداشت کا، خیر اے۔ وقار ہم گوشت نہ کنم نہ دل نہ بئی نا۔ اے منی برائیں وقت ساتھی اے۔ اللہ خیر کا، تو بگو تو چے مسئلے اتکگے؟ کار ایشی نا۔ ہاں، بگو، بگو، اے چے منی لوگے بل چکا یتا، من ہمیش بل والا کولج کتا۔ ایشی بیچاری۔ انہ تو منا بگو۔ اے بل تو منی کرا چی آرتا؟ اے تو کے سی آفیس ءَ برتے۔ ما کے سی افسر ہے نا، ما کونسلر، منی بل مچے واسطے۔ واجہ تو مئی علاقہ کونسلر ہے، تو وت گو، چو من ہرچ کار کپی بیا منی کرا، من ترا ووٹ داتا، انی ما پریشان ایشی چے۔ تو من گڑا ایشی تو ہلکا بدے۔ انہ زانا تی لوگا چے چے ہستے، تو نال دے۔ منی لوگا واجہ چے یا، ہمیں غریبانی لوگا ہستا چو منی لوگا۔ دو ٹیلی ویژن کہ جالے لوگ کہ برزے، سے فریج آں، شش پنکھے آں منی خیالا، بلکہ بارے ہشت انچو لائٹ آں، گوشت کہ مشین دو آنگا، ایک نہ چلگا ایں، کلی ایک چلگا ایں۔ اے ہمشہ بس اللہ تے دگہ منی چو آپے مشین کدی کدی چالو بی۔ اے منی کرا تو بجلی انچو خرچ بھی نہیں، من انچو بجلی بھی نہیں چلائنا۔ چہ مقصد درو غریب لوگ ہر چیز تی لوگ ہستے۔ ہاں، ہمیں غریبی الگ ہے۔ وقار؟ بیا دا۔ منی لوگ بلا بیدا۔ نی اے اشی ہبرانی گوش دار تو، واجہ۔ بگو واجہ۔ ما بلے مسئلہ ہے استاد۔ بلے آفیس سے؟ بلے ما کوستر میں باڑا ہے۔ کوستر چے بل تے ہمیں برکا کہتے ہیں، جو وتی لوگ بل پیسہ است نا۔ بلے ہمیں چو پیسہ نہیں ہے کہ وتی گیس بل پر بکنتی۔ آئیے بل میں سوچتا، بلے منی بل وہ صحیح بکنتے۔ او کوستر میں چو ووٹ داتا۔ وقار؟ جی سر۔ تئی دیما منی اکا بےعزتی کنگے؟ کیا بات ہے، دوسرا نہیں آئے گا؟ یہ گیس آفیس سے تو اتکا تھا؟ انہیں شماٹے ہوشی ووٹ پہ دے، ہرچ کاری بھی بیا۔ ہرچ کاری بھی گوشتا کہ نہ گیس الفاظ کشتا۔ گیس ہبرے کتا تی گما ووٹ ٹیما۔ سب چیز تو سے ماں برے اشارہ دے۔ نہ، اشارہ دے، کش ڈرنا اشیا۔ واپا ووٹ نبی نا؟ انا برو۔ زبردست۔ چونے چونے مردم کے بتا، یکے تمنی چک کار نہ کا، یکے تمنی بجلی مسئلہ ہے۔ ما بزانتے الیکشن چی ما نوشتا تو ہوتا۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، ڈاڈے، طبیعت ویسے؟ الحمدللہ۔ واجہ صاحب ہے، انہوں مل لگی ہے۔ کمو؟ او کمو مل لگی ہے بس۔ چیا؟ کار ہے اس نے واجہ؟ چونے کار ہے؟ ابے وتی کار ہے۔ کار من نہ گوشے؟ اے نہ، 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 میں جی، جی، جی۔ جی، بس استاد کے تھا؟ تو استاد کے ترا صاحب، استاد کے تھا؟ کار ہے گوشے تو صاحب گوشے چی کار ہے؟ صاحب وہ لیاقت خوبصورت لنگ اتتا۔ لیاقت خوبصورت؟ لنگ اتتا۔ لنگ اتتا، صاحب۔ لنگ اتتا۔ واجہ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، ڈاڈے، طبیعت وشی ٹھیک ہے؟ نہ، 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 منت وارا میں تیرے جولانکی وجہ تے۔ صاحب۔ کیا لکھے؟ واجہ ما ترا چی بگوشاں؟ اے سے برا پاد آپریشن کتا، اے پاد وش نبی۔ نی وہ ما کنگلا بوتوں۔ ما گو مرے واجہ کرا۔ میتگے میں نادم میں، اللہ ترا باز داتا۔ تشکے تشک تو کنے دگہ نہ میں پادے علاج ہوا کنے۔ انہ تو من اے بگو، ما ڈاکٹر ہوں۔ انہ۔ زانا عبدالستار ایدی ہوں۔ انہ واجہ۔ ما زانا دگرا وام زرتا۔ انہ۔ گڑا تو منی کرا چی اتکے مسئلہ واسطہ؟ تو ووٹ ٹائم اسٹیٹ تے تو چی گوشگے تے؟ ما چی گو؟ تو جذباتی تے۔ تو گو براساں، ہرچ کارے بھی، کوئی بھی کارے بھی، شپے نیما، صبح پجرا بیائے تا، ما حاضر ہوں۔ نی وقت واجہ میں کارا بکا۔ قسم خدا، چشیں ہبر ما کوئی نہ کو۔ شمے میں لوگے بلاں پر کنا، شمے چک بے روزگار ما کارے لگائے نا۔ تئی پاد پرشتا ما تئی پادے آپریشن کنا نا، چشیں ہبر ما کوئی نہ کتا۔ وقار؟ جی سر۔ جی، جی۔ دائدہ۔ اناں ما کدی الیکشن ٹائم چی ہبر کتا؟ لنگ بیا ما اشنی پادے علاج کنا۔ یا اشنی لوگے بل زیادہ کہتے ہیں، آئیے من پر کنا۔ یا کسی چک کار نہ کن، آئیے کارا من لگائے نا۔ گڑا چیا رکھا کہ درو تو چوشیں مردم چی تو کارا دے؟ ہم نے لگے نے بتو بلے کائن تے۔ بابا، ایشی درو ہبر کتگا۔ ایشی گوشتا بھی ہرچ مسئلہ بھی بیائے تا۔ ما اتگی نہیں، میں پادے مسئلے حل بکنے بھی۔ اے وہ مسئلہ نہیں، مسئلہ نہیں، پادا بری۔ بری بری ڈنا کشی۔ مسئلہ حل نبی۔ ملاقات مفت کرو دی، ہاں؟ ملاقات وقت۔ یہ وہ ہبرے نے تو دیکھ برے کائے نہ اٹھے بندہ۔ نہ لوٹی منش میں ووٹ۔ ختم۔ تو ووٹے رندا کلی بیا، بیچار بڑا کو تو آلا گندے۔ اے، اے، بروانا دگرا پیش دارے نو، بروانا کا تو بھی ابا، تو ورگا ہو رہے دوئے کس۔ ہاں۔ اچھا، اچھا۔ برو، برو، برو۔ اے برو، برو، برو۔ ابرے کنا کلی شما دانگتا۔ نہ، نہ، چی کلینک چی؟ ہاں، وہ بیٹا کہہ رہے تو اتنے؟ صاحب، ما نشتگو مالک نا، ترا گڈا ڈیلی ٹائم جام ہے، ما کالج ءَ مدام لیٹ بیاں، شمے روڈ ءَ کدی بنائینے۔ تو چو وقار؟ بیا ادا۔ اشکاں، اے پریشانی اشکاں۔ اے برات ڈیلی روچ ما کالج ءَ رواں لیٹ بیاں، ماڑی پور ٹرک اڈا روڈ مدام جام ہے۔ ترا ما گشتگا روڈ ءِ بارے تو چے کو بارے؟ خیر بھی انشاءاللہ، ہرچ کار وتی ٹیم ءِ سرا بھی نا، جلدی باز وہ نہیں نا۔ کم سے کم تکلیف ہستے، چو تکلیف کاٹتا، کم رو تکلیف کاٹتا۔ انی ڈامر ابر بیتا، ریکے ابر بیتا، اور ہو سکتا ہے بلکہ سیمنٹ بھی کنے۔ اور شرتر بنیتے انشاءاللہ، شما واسطہ آسانی بیتے، پریشان مبی۔ اور ترا چی مسئلہ ہے؟ تو کالج روے کا ترا تکلیف پریشانی بھی؟ خالی توے سر، دگہ بھی ہستا تکلیف، ما بھی تکلیف ہے، ہمے روڈا ما بھی روے کا، شما بھی تکلیف ہے، ما بھی تکلیف ہے۔ تکلیف ہے پشتا وشے روچ بھی کائیں تے انشاءاللہ، پریشان مبو نا۔ نہ تو ہمے ہبرا بگو، ہمار چی ترا ما رادا وتی لوگا موٹر سائیکل سر را۔ جی، جی۔ منی چکاں ترا پجار چے پہ بگوشی تو ماڑی پروش۔ نہ، نہ، منا پجار نہیں آرتگے۔ میں درکن گل بھائی ڈائریکٹ ماڑی پور روڈا رواں نا۔ بس صاحب کار ہے، صاحب لوگا۔ من چو پدر چکاں تا چلے، زندے ما چار مودا چار گے، چی بیٹا، بتا من دپ دے ماکا چے پر، ہر پر صاحب چک من پجار نہیں آرتگے، تو بوچ بڑا۔ یہ بیت کھاتے ہیں، پریشان چیا میں تو چیز۔ برداشت کرنے اللہ خیر کا بیٹا، بنی انشاءاللہ۔ Be, be. تکلیف کار دے، شو وشیں روچا بھی من گندے تا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ منت وار۔ حوصلہ مارا لوٹی نا۔ وقار شے راہ دے، ڈنا نہیں۔ گولے ٹیمے سرا ورگا تو نا؟ بس گولے ٹیمے سرا ور۔ اور خیر بھی انشاءاللہ نا۔ برو بیٹا، اللہ خیر کا۔ صحیح ہے نا؟ گولے ورے نا، خواب صحیح کہتے ہیں نا۔ وقار تو منی نے خبر ہے، اوریجنل بیدا۔ نہیں، پیسہ درو منا ترا ملتا، من وارتا۔ منا کجا ملتا؟ تو نہ وارتا، بیٹا، ما وارتا۔ نہ اشتگا من نہ دیگا، 10 روپیہ من نہ دیگا۔ اے کار وے نہ بے، میں جندا مجنا اے۔ تے سیزن اتکا نہیں۔ نہیں منی گلا ما بتچا۔ چو بے کار۔ او دفتر بند۔ کدے گڑا بتچ برو چو، مرا پگار۔ پگار ترا اللہ دا، منی کرانی گنجائش نہیں۔ پگار ترا اللہ دا، نہیں ما وتی تچگے باڑے کوشش کرنا، ما تچا۔ گڑا ذریعہ تو بنے نا یار، کار ہے تئی کرا صاحب۔ نی من اگا دبئی پٹتا۔ برے۔ آؤ۔ کار نہ کرے نا، لگتا نہیں تیرا مارا کرے گا تو۔ یہ آئے۔